maddiyatok fitne be imtiyaz fitneye ne dünyasımız albatta nabi pak alayhi salatu vesselam farman panni zindagi pat mardan khatri isme shadid fitne tro sutro mein khawatinun fitne allah taala kare raham isse sh bardar fitne bardar azmish mardan khatri to baral is afsosani kathwan ummatuk 97% tabak taqriban garak gumun gurhan mein sabab baneyas ye ladki aur naujawan نوجوانوں کو کریو کتے تو یس تی زندگی گئی بالکل داغدار گئی اور سبب بنی یہ لڑکی اس لیے بے انتہا ضرورت چمنی بچنس نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمو فتقوا الدنيا واتقوا النساء میں نے امتی تو بچو دنیا نش یعنی دنیا کے پریشانی میں مبتلا گسیو اور ان تو دنیا سنو بے ایمان بنے ان تو دنیا خدا سے دور کرو اور عملو سے دور کرو اخرت سے غافل کرو واتقوا النساء بے بچو خواتین نش ان خاتون چا اخرت سے غافل کری اور ان چا خاتون اللہ تعالی سے دور کری اور واقعی شتائی شدہ کات یمس انسان اس کوس لڑکے سے تعلق گو شاید تمسن ایمان محفوظ روزی عمل اس گشتی خدای اس نارائز گشتی اس سے بہرحال بے انتہا ضرورت بچنس او انشاء اللہ تعالی گڈنت ابتدا پٹ انسان اس بچاون ایمان والے بچاون کم پٹ ان کے لڑکیاں قریب گئے جن کے یا وغیرہ وغیرہ تعلق کرے قائم پدائے پابندی لگاون نا اللہ تعالی فرماون صبح دوائی زنا نش یعنی یم چیز زنا اس قریب گشی تیمون بچ لا تقربوا الزنا سمگس قریب زنا زنی کن چیزن کی یعنی یم چیز زنا اس قریب یم چیز کرنی تیمن قریب مگس کے مثلا لڑکی کو وشن اس انسان زنا اس قریب کرن یا لڑکی وش لڑکس کو نہ سمجھاوا ایشن اس مضمون زیادہ نہ بوز نہیں اور نہ شبرحل ونی کان چیز قرانی پاک فرماون اخ حکم مردن خاطر بیا حکم چھ الگ خواتین خاطر اللہ تعالی قائم کرن یا ای کل المؤمنین یغضوا من ابصارهم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو ونیواد امت کے مردن تیم بچائیں پن چشم خواتین نش یغضوا جکائیں پن چشمن کرن رش و پر صبر خواتین کو مشن کے اور دیم حکم خواتین الگ و کل المؤمنات یغضضن من ابصارهن بے فرمایو ہس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت کے خواتین کہ تیم تی پنے چشم جھکاو جن تیاسن پنے چشم جھکاو فقائے کرام نے راش بہرحال الگ تھلگ تمنا کہ اگر کوئی خاتون شہوت و گلباش نہ کہ یا تم فٹنس میں مبتلا کا سو اندیش اس نہ کہ تم اس قدر مردن کو وشن چن تل ناجائز کہ البتہ اس کے دور اس میں جس عشق مجازی قائم کو کم ذریعے کو قائم وشن ذریعے اس نے خواتین تے یہ زمانے سے پابندی تم تے وشن مردن کو نوش مرد خواتین اور نوشن خواتین مرد امی عائشہ فرمان رضی اللہ تعالی عنہ فرمو اعلی تقوی کو خواتین ہن کہ نوش مرد تمن اور نوشن متم مردس نوش مرد خواتین اور نوش خاتون مردس بالکل تائی شدہ کچھ حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما مجلس میں صحابہ کرام حضرت رسول پاک علیہ الصلوۃ والسلام ارد گرد اخ سوال فرمو حضرت صاحب صاحبن فرمو صاحب صاحب میں وے تو تی مسوراتن خاطر کیا شو بہتر چیز خواتین خاطر کیا چیز بہتر صاحب صاحب ایک جواب دیت کی تو بہرحال مجلس شیتی حضرت علی رضی اللہ تعالی عنہ درائی گئی حضرت فاطمہ زہرا نش تمن فرمو تے اے فاطمہ میون سے نبی علیہ الصلوۃ والسلام کو سوال حضرت فرماون کہ کیا بہتر چیز خواتین خاطر اعلی چیز کیا خواتین خاطر کس چیز ساری کو بہتر خواتین خاطر حضرت فاطمہ زہرا وس فرمس اے علی خواتین خاطر بہتر یہ چیز نوشن تیم مردس اور نوش مرد تیمن تیم جب چاہیں پنن پان مردن ہائیں نکے اور نوشن تیم پنن چشموں سے کنس مردس آو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہت ایک جواب دیتا سوال ہے مشم سوالوں جواب معلوم خواتین خاطر یہ چیز بہتر نوشن تیم مردن اور نوش مرد تیمن فرمس علی جواب کہیں مونی چاہ عرض کرن یا حضرت فاطمہ تو زہران جواب فرمس سکیج دی ہنی جواب فانہا بزعت منی سش میں نے جگر جگر کا ٹکڑا یعنی حق چھنے جواب دیتن پوز جواب چھ یہ خواتین خاطر ساری کو بہتر یہ چیز کہ تم تو وشن مردن اور ان فتنہ کی دنیا سمز قائم اللہ تعالی کرے رحم اخ مسلمان بچی چھ غیر مسلم مرد سے مبتلا کمس وجہ کیا چھ یمی چشمن کرے خرابی اس لیے اللہ تعالی دشمنی حکم الگ الگ قائم کرن کہ مرد جھکائیں پن چشمہ اور خواتین تو جھکائیں پن چشمہ